قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فالسلام عليكم ورحمة الله وبركاته. ودون دموتشي إنه توتشي إن شاء الله በዛሬው ክፍለ ጊዜያችን የምናየው ክፍላችን 28ኛ ክፍላችን ነው። ባለፈው ኢዕራብ አከፋፈሎችን አይተናል። በኢዕቲባር المحل وباعتبار الذات የሚል። ዛሬ ደግሞ የምናየው ምንድነው? ረፍዕ የሚባለው ነገር ምንድነው ወይስ በምን ይገለጻል የሚል ይሆናል። ነስብም ጀርም እንደዛው። يقول المصنف رحمه الله فالرفع ضم آخر الحروف ረፍዕ ብሎ ማለት ضم آخر الحروف የፊደሎችን መጨረሻ ضم ማድረግ ነው ይላል። والنصب نصب دغمو بالفتح بفتح ነው የሚሆነው طبعا የቃላቶች መጨረሻ ማለት ነው። بلا وقوف وقف ምንም ሳይኖር ሳታቆም አያችሁት። الرفع ضم آخر الحروف የሐርፎችን መጨረሻ ضم ታረጋቸዋለህ። ኢዕራብ መጨረሻ መሆኑን እየገለጸ ነው። والنصب بالفتح نصب ደግሞ በفتح ነው መጨረሻውን ማለት ነው። طبعا بلا وقوف رفعም ላይ ይሁን ነስብም ላይ ረፍዑ ላይ ضم የምታረገው ነስብ ላይ ፈትህ የምታረገው ወቅፍ ሳይኖር ሳታቆም ማለት ነው። ተግባባን? طيب والجر جر ደግሞ بالكسرة በከስረት ነው የሚገለጸው። لتبيين المعاني ትርጉሞችን ለማብራራት በከስራ ይገለጻል። والجزم جزم ደግሞ في السالم መጨረሻው ከሐርፈል ኢላ ነፃ ከሆነ ፊዕል ላይ بالتسكين أي بالسكون በስኩን ነው የሚገለጸው። አስሉን ነው እየተናገረ ያለው ያ ጀማዓ። እንግዲህ ረፍዕ አራት ምልክቶች አሉት ጠቅለል ስናረገው። አንደኛ ضማ፣ ዋው፣ አሊፍ፣ ኑን። ነስብ አምስት ምልክቶች አሉት ፈትሐ፣ አሊፍ፣ ከስራ፣ ያ፣ ሐዝፍ ኑን። ኸፍድ ሶስት ምልክቶች አሉት አልከስራቱ ወልያኡ ወልፈትሐቱ። ኸፍድ ሶስት ምልክቶች አሉት። ጀዝም ሁለት ምልክቶች አሉት አስኩኑ ወልሐዝፉ። በአጠቃላይ 14 ናቸው አሁን የቆጠርኳቸው። አሁን በእነዚህ ቤቶች በሁለቶቹ ግጥሞች ሙሰኒፍ ረሕመቱላሂ ዐለይህ እያስቀመጠ ያለው አስሉን ነው፣ መሰረታዎቹን ነው። ለረፍዕ ضማ ነች፣ ለነስብ ደግሞ ፈትሐ ነች፣ ለጀር ደግሞ ከስራ ነች፣ ለጀዝም ደግሞ ስኩን ነች። አራቱንም አነሳቸው። ምን አለ? فالرفع ضم آخر الحروف هو أصلنا نسا، والنصب بالفتح أهنم أصلنا نسا، والجر بالكسرة እንደዛው، والجزم في السالم بالتسكين أي بالسكون ይሄም እንደዛው። ተግባባን ያ ጀማዓ? አራቱን ከ14ቱ አራቱን ተናግሯል። 10 ይቀራሉ ማለት ነው። 10 ይቀራሉ። እነሱ አብዋብ ኒያባ ይባላሉ። ወደፊት ሁሉንም ያመጣቸዋል ኢንሻአላሁ ተዓላ። فالرفع ضم آخر الحروف عرفت ነገር አሰራሩን በተመለከተ الرفع ضم آخر الحروف رفع የሚባለው ነገር ኩልይ ነው። ضم ያልካት ጁዝኢ ናት። ምን ለማለት ፈልጎ ነው? ረፍዕ እኮ አራት ምልክት አለው አልኳችሁ አይደለም? ስለዚህ ረፍዕ የሚባለው ኩልይ ነገር ነው ማለት ነው። ضሙ ከአራቱ አንዷ ነች እኮ። ለኩልዩ እንዴት እሷ ኸበር ልትሆን ትችላለች የሚል ጥያቄ ያነሳል። ገብታችኋል? እንዴት ሊሆን ይችላል? ስለዚህ ምን ይባላል? ለማስተካከል ያክል على حذف مضاف ይላሉ። فالرفع أو فعلامة الرفع الأصلية أو فالرفع الأصلي بمجمريا رفع የሚገለጽበት ነገር ضم آخر الحروف የቃላቱን መጨረሻ ضم ማድረግ ነው አስሉ። አይዋ ከዚህ በኋላ ያሉት ፈርዕ ናቸው። ተግባባን? ቀለም እንደገለጽኩላችሁ አራቱ አስል ናቸው። ከዛ በኋላ ያለው 10 ግን ፈርዕ ነው ብለናል። ስለዚህ የረፍዕ ምልክቶች አራት ስለሆኑ
كأرات ضميت هي الأصل والبقية فروع ونائبة عنها لا مالت الذي أصل إنه يتناقر يعني ولا مال إنه باجر. طيب فالرفع ضم آخر الحروف زيد إنسان بعكس نومي هنا يا جماعة إهن يلبل من مسلاجه الضمة رفع بيبال تقرير لبت وخاصة ببصريوش مذهب جزئي النجر مبتدا رجه كلي خبر ما رجه يتوقع زيد إنسان واضح نهي. أما أن تقول الإنسان زيد الصبيتشان مالت ياسيزال تقبل ليلة ما ياسيزال نالبات السن سبقنا بتأملوا سيهون تروسو بتأم سيهون سبقنا يمالا سيهون كلهم سو عندهون أرجع قال هنا بستقر على بلزان زي بالم ستقلب بتوجن يتشالل كلي خبر انتبه كلي خبر جزء مبتدا هي إشكال اللوم كلي مبتدا درجه نيون خبر ما رجولينه كنا هون تجوبا فالرفع الأصلي تبعله ضم آخر الحروف تبلو تستكاكل أبر. طيب إيه عندنا ولا التانية ضم آخر الحروف ديتي لعل ألقاب الإعرابنا ألقاب البناء ميبال نجر على ألقاب الإعراب شوفوا الرفع النصب الخفض ويمجر الجزم نزيه إعراب متقمياوچ ናቸው ወይ ስያሜዎች ናቸው። ሌላ ደግሞ ألقاب البناء የሚባሉ አሉ። እንደሚታወቀው ቢናእ እና ኢዕራብ አለ ማሁል ኢዕራብ ማሁል ቢናእ ቢናእ ራሱ ርዕስ አለ መጨረሻ አካባቢ ላይ እናየዋለን። እዚህ የተፈለገው እዚህ ርዕስ ላይ ሙዕረብ ስለሆነ ነው ስለ ኢዕራብ ስለሆነ የምናወራው ሙዕረብ ምን እንደሆነም የተወሰነ እናነሳለን ወደፊት ራሱ ሲጀምርልን ማለት ነው። ተግባባን? ጀሚል الآن ألقاب البناء የሚባለው ደግሞ ضم انتبهوا ضم فتح ضمت على الكم تايلو فتح فتحات على الكم كسر سكون يقارنه طبعا النزي አሁን ضم فتح كسر ያለው የቢናእ መጠቀሚያዎች ናቸው ወይም የቢናእ ስያሜዎች ናቸው። ስለዚህ መብኒ የሆነውን ነገር ስናعرب ምንድነው መብኒዩን على الضم መብኒዩን على السكون መብኒዩን على الكسر ነው ምንለው አይደለም። እነዚህ የኢዕራብ መጠቀሚያ ሳይሆኑ ስናعرب ለምሳሌ جاء زيدون مرفوع علامة رفعه ضم ظاهر يبال لا يبالمكم لإعراب متقمية سلالهون عرفتم؟ طيب جيني هين كالن زنت زيغا ضم انديت يلالنو رفعني ياورا إعرابني ياورا ضم بلو متقمنا بربت لا هذا ما يصلح أهم بالكواتشو استلاح مسرد سوستنيا ضمت فتحات كسرت تاء يالباچو እነዚህ ሙሽተረኮች ናቸው። ምን ለማለት ፈልጌ ነው? ከቢናእም ላይ ضمت ይባላል ከኢዕራብ ላይም ضمت ይባላል። ለዚህማ ስናعرب وعلامة رفعه ضمة ነው ምንለው واضح يا جماعة ضمة ነው ምንለው واضح نعم فتحة كسرة ነው ምንለው እነዚህ ጋራዎች ናቸው። እዚህ ቦታ አሁን فالرفع ضمة ቢል ጥሩ ነበር ግን አላለም። والنصب بالفتحም ላይ ወደፊትም እንደዚህ ሆኖ ተቃውሞ والنصب بالفتحة ወይም ደግሞ بالنصبة بالرفعة ነበር የሚባለው ጀር ላይ ግን ጥሩ ነው። والجر ብሎ ምንድነው ያለው بالكسر ويس ولا بالكسرة بالكسرة ያለው واضح يا جماعة طيب اعتراض በዚህ መልኩ ይቀርብለታል ግን መልስ ይኖራል ጀዋብ አለው። አንደኛው ጀዋብ አሁን ያልነው እስጢላሃት ሁሉ ألقاب الإعراب ለብቻ ألقاب البناء ለብቻ የጋራ ቃላቶች ለብቻ هذا مذهب بصري የበስሪዮች ህግና ደንብ وأما الكوفيون كوفيوش كهونو فيستعملون هذا مكان هذا وهذا مكان هذا እያችሁ አንዱ ካንዱስ ማቀላቀል ይችላሉ። ሲፈልጉ ይሄን እዚህ ተቀማለ ይሄኛውን እዛኛ ተቀማ ድብልቅልቅ ያላል እንደዛ አይነት ህግ የላችሁ ችግር የለም። እንግዲያውስ فرف ضم آخر الحروف على مذهب ايش الكوفيين በኩፍዮች ህግና ደንብ ሄዶ ነው አንድ በሉ። ይሄ ሁለተኛ በስሪዮችም ቢሆኑ قرائن تدقفوا ضم ميلون بمعنى الضمة أو بمعنى الرفعة تقامتها قرينان تدقفوا ما نيوم بوتا سايهون ضم بلو بيتقامم ودا إعراب مهونون ويم إعراب مهونون يميتقم أكوابي لا يكهونا ضم لإعراب يتقامتها كما هنا نحن في باب الإعراب رأساتش مندنا باب الإعراب عدلم لي باب الإعراب ياورا ضم مانساتو بضم يتفلقه ضمت ويم دمو رفعت أعني إعراب مهونون بقلص للتاوق يشلالنا.
ወይም ለቤቱ ሊሆን ይችላል ضمة آخر الحروف ቢልበላሽበት رفعة آخر ሊበላሽበት ይችላል ይሄን ያልንበት ምክንያት ወደፊትም ምን አለ ቻለው ላይማ والجر بالكسرة كبر መጣል هذا دليل وقرينة واضحة ግልጽ የሆነ ነው اذا አንዱ ከአንዱ ላይ ኢጥላቅ ይደረጋል مطلقا عند الكوفيين وعند القرينة عند وجود القرينة أيضا عند البصريين እዚህ ጋር ደግሞ والمقام وبابنا يكون قرينة لنا قرينة ويم ደግሞ ጠቋሚ ሆነና አልበሉ والنصب بالفتح نفس الشيء بلا وقوف على እዚህ ጋር انتبهوا هنا بلا وقوف ከዛ በፊት فالرفع ضم آخر الحروف ሲል آخر የሚለውን ቃል ሲጠቀም فيه إشارة إلى أن الإعراب إنما يكون في آخر الكلمة إعراب የሚባለው ተቃላት መጨረሻ ላይ ነው የሚሆነው መጀመሪያ ላይ ሆነ نعم هذا مفهوم በየቦታው የምናውቀው ሶርፍ ነው ሶርፍ የሚባለው የቃሉን መጀመሪያም መካከልም ጥናት አለው ومن نحو فمحل بحثه آخر الكلمة ስለዚህ آخر الحروف ሲል ይሄን ጥቆማ ለማድረግ ነው ሌላ ቦታ አይኖርም والنصب بالفتح ያለ نصب فتح ነው ብሎ بلا وقوف ያለ ደግሞ بلا وقوف ያለችዋን ደግሞ بلا وقف ማለት ነው ትርጉሙ ሳትቆም ሲሆን فيه إشارة إلى أن الإعراب أو الرفع والضم والفتح أو الضم والفتح والكسر إنما تظهر عند عدم الوقف ضمون بقلص متعنبو كسرون بقلص متعنبو وقف بلل ጊዜን فتحንም እንደዚሁ وقف ساكن سمع سكون ነው جاء زيدون ضم አቅርቻለሁ አይደል وقف جاء زيد صار ايش ساكن سكون ሆነ ስለዚህ بلا وقف የሚለው ለዚህ ነው ባይሆን فالرفع ضم آخر الحروف والنصب فتح آخر الحروف آخر الحروف ያለው فتحም ላይ ያው بلا وقف ያለው ደግሞ آخر الحروف ضم آخر الحروف بلا وقف ነው احتباك ይላል حذف من الأول لذات الثاني وحذف من الثاني لذات الأول ይላል ምክንያቱም ይሄን ያልነበር ለምንድነው هذا الضم መጨረሻው ላይ ነው የሚሆነው አይደለም آخر الحروف አይደለም كذلك الفتح فتحም آخر الحروف ነው ስለዚህ ضم ላይ آخر الحروف ያለችውና መጣ فتح ላይ ተዋት ወሰዳት ወደዛ بلا وقوف የምትለዋን ደግሞ فتح ላይ ያመጣት ضم آخر الحروف ላይ ተዋት ወሰዳት ወደዛ ለሁሉም ይሆናል አይደለም ለነዚህ ወደፊት ወልጀሩ بالكسرة التبين የሚለው ቤት ላይ ነው بلا وقف መሆን ግድ ነው آخر الحروف መሆንም የግድ ነው ማለት ነው እና آخر الحروف እና بلا وقوف ያለው እንደ ቀላል የመጣ አይደለም በዚህ መልኩ ልትረዱት ይገባል ለማለት ነው فالرفع ضم آخر الحروف والنصب بالفتح بلا وقوف والجر بالكسرة للتبيين والجزم في السالم بالتسكين إيه بيت دقمو إن شاء الله كافتا بوهلا نبرار رولا السلام عليكم ورحمة الله تعالى وبركاته قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا السلام عليكم ورحمة الله وبركاته قال رحمه الله والجر بالكسرة للتبيين جر دقمو بكسر نومي هو للتبيين ترجم لمجلس أهنم للتبيين يالتشوا ضم آخر الحروف للتبيين والنصب بالفتح للتبيين هلو ما يتهدالج عند كذلك والجر بالكسرة بلا وقوف تمت على شولز بلا وقوف يالج كذلك والجر بكسر آخر الحروف على شو زقام تمت عليه الحذف من الأول لدلالة الثاني مالتهم للتبيين مالت انتبهوا للتبيين مالت يتفلقبات الإعراب إنما يؤتى به لبيان المعاني ترجموش لما جلسنا إلى ده مثال في تركيب واحد عند عرفت نجر لي يتلاقي ترجموش كربارلو انتبهوا عند عرفت نجر النزع ترجموش تلاقيتهم ميمتوت pronunciation ስትቀይር ብቻ ነው ኢዕራቡን ስትቀይረው ብቻ ነው ኢዕራቡን ስትቀይረው ትርጉሙም ቀይር ይላል
አያችሁት አይደል? ማን ነው ያንን ትርጉም የመራን ስንል ኢዕራቡ ነው የመራን። ኢዘን ضمም ይሁን ረፍዕም ይሁን ነስብም ይሁን ጀርም ይሁን በዓላመታቸው ሲገለጹ ትርጉምን ለማብራራት ነው ማለት ነው። ለምሳሌ እንዲህ ይላል ማ አሕሰነ ዘይደን አንድ አቀራር፣ ማ አሕሰነ ዘይዱን ሁለት፣ ማ አሕሰኑ ዘይድን ሶስቱም የተለያየ ትርጉም አለው። የተለያየ ትርጉም መሆኑን ኢዕራቡ ነው የሚነግረን። እንተቢሁ ያ ጀማዓ። ጠይብ ማ አሕሰነ ዘይደን ማለት ተዓጅብ ይባላል። ከማ ፊ ቀውሊ ረቢና ጀለ ወዐላ ፈማ አስበረሁም ዐለ ናር ወደፊት ይመጣል ኢንሻአላህ። ባቡ ተዓጅብ ይባላል። አሁን ማ አሕሰነ ዘይደን ማለት ጉድ ዘይድ ደስ ሲል እንደ ማለት ነው። እየተገረምክበት ነው። ውበቱም ይሁን በቃ ያስገርመ ነገር አለ። ዘይደን መፍዑል ቢህ ነው ተነሰበ። ተዓጅብ መሆኑን ያወቅኩት በኢዕራብ ነው። ማን ተደግፌ ነው? ጠብዓን በዚህ ሁኔታ ነው። ማ አፍዓለ የተዓጅብ ሲጋ ስለሆነ ነው። ወደፊት ይመጣል ብያቸዋለሁ። ማ አሕሰነ ዘይዱን ካልኩ ደግሞ ማ አፍራሽ ነች፣ ናፊያ ትባላለች። ዘይድ መልካም አልሰራም ነው ትርጉሙ። ማ አሕሰነ ዘይዱን ዘይድ ሃዛ ለም ያዕመል ዐመለን ሰሒሐን ጥሩ ስራት አልሰራም። ማ ናፊያ ናት፣ ዘይዱን ፋይል ነው። ጠይብ ማ አሕሰኑ ዘይድን ካልኩ ደግሞ ማ እስቲፍሃምያ ናት። ማ ራሷ አብራ እየተቀያየረ ነው ትርጉሙ። ማ አሕሰኑ ዘይድን አዩ ጁዝኢን ሚን አጅዛኢ ዘይድን ሐሰን ከዘይድ ክፍሎች ሰው ልጅ ብዙ ፓርት አለው፣ ፊት አለው፣ እጅ አለው፣ የተለያዩ አካሎች አሉት። ተአካሉ ሁሉ የሚያምረው ፓርቲ የትኛው ነው ማለት ነው ጥያቄ ነው። ማ አሕሰኑ ዘይድን ካልኩ ዲን በከስር ነው የቀራሁት። ፈዕንደ ዛሊከ ተቁል ወጅሁሁ ልትል ትችላለህ። መልስ ያስፈልገዋል። ይሄ መልስ ያስፈልገዋል ጥያቄ ስለሆነ። ጠይብ ቢአይ ሸይእን ተበየነት ሃዚሂ ልመዓኒ እነዚህ ትርጉሞች በምንድን ነው የታወቁት ከተባለ ቀጥዓን በኢዕራብ ነው የታወቁት። ተግባባን። ፈሊዛሊከ ሊተብይን የሚለውን ቃል የተጠቀመበት ለዚህ ነው። አይ ልኢዕራብ ሰዋኡን ቢልረፍዕ ቢልከስራ ሰዋኡን ቢልደም አው ቢልፈትሕ አው ቢልከስር አው ቢልጀዝም አው ቢስኩን ጠብዓን በእነዚህ የምንጠቀመው ትርጉምን ለማብራራት ነው። አظن ዋضሕ። ወልጀዝሙ ፊ ሳሊሚ ቢተስኪን ቃል ጀዝም ደግሞ ሳሊም የሆነው ፊዕል ላይ በስኩን ነው አለ። ሳሊም ማለት ቢተስኪኒ ማለት መጀመሪያ ተስኪን ሰከነ ዩሰኪኑ ተስኪንን ሰበብ ይባላል። አልሙራዱ ቢሂ ሱኩን አጥለቀ ሰበብ ወሁ ተስኪን ወአራደ ልሙሰበብ ወሁ ሱኩን። ይሄ ነው የተፈለገው ቢስኩኒ እንደማለት ነው። ተግባባን። ጀሚል ፊ ሳሊሚ ብሎ ቀይዳ መጣ። ጀዝም ሌላ ቦታ ላይ አይገባም ለማለት ነው ወይ? ሊማዛ ቀየደሁ ተግባብተናል እምላችሁ። ሊማዛ ቀየደሁ ቢሳሊም ሳሊም የሚለውን የቀየደበትማ ሙዕተለል አኺር ፊዕል አለ። የድዑ፣ የርሚ፣ የርዳ እነዚህ አሁን ፊዕሎች ናቸው። ጠብዓን ግን መጨረሻቸው ምንድን ነው? ሙዕተለል አኺሮች ናቸው። እነዚህ ላይ ጃዚማ ከገባ ሱኩን አይደለም የሚሆነው ሐዝፍ ነው። ስለዚህ እሱን ለማውጣት ሲል ነው ሱኩን በግልጽ የሚመጣው እዚህ ጋር ነው። ያኛው ከሆነ ቢልሐዝፍ ነው የሚሆነው ለማለት ነው። ናም ሰሒህ ሃዛ ሙዕተለል አኺር ኢማ ቢልዋው አው ቢልአሊፍ አው ቢልያእ ከሆነ ሱኩን አይደለም የሚገባው። ኢነማ አልሐዝፍ ሐዝፍ ሐርፍ ኢላ ነው የሚሆነው። አልሐረከቱ ለቲ ቀብለሃ ኢማ አን ተኩነ ፈትሐተን ፈተዱሉ ዐለይሃ ያኒ ዐለ አልአሊፍ ከዛሊከ ኢማ አን ተኩነ ضመተን ፈተዱሉ ዐለ አልዋው ወኢማ አን ተኩነ ከስረተን ፈተዱሉ ዐለ አልያ። በዚህ መልኩ ነው። ስለዚህ ፊ ሳሊሚ ብሎ የቀየደበት ለዚህ ነው። አባል ثم قال المصنف رحمه الله ونون الاسم الفريد المنصرف إذا درجت قائلا ولم تقف. إذا درجت إذا درجت ملم نسخة يطفر. ونون الاسم الفريد اسم مفرد نكو تنوين تارقوال له. فريد مالت مفرد هنا اسم تنوين تاسكبابت على المنصرف يا اسم مفرد منصرف يهونا. منصرف مالت أي الذي ينون ويجر بالكسرة تنوين يميقبل جر بالكسرة يميقبل مالتنا السو تنوين الدرجان تنوين التمكين. إذا درجت قائلا ولم تقف إذا درجت قائلا يتناقر كسوان ناطقا مالا ولم تقف ساتقوم عرفت نقرون عكتات له بندهبت جزي سمون تنوين تارقوان له. جاء زيدون القائم زيد تلال
رأيت زيدا القائمة زيدا هي فتحة رجال مررت بزيد يتنونه الاسم الفريد المنصرف طيب ونون الاسم الفريد المنصرف فريد اسم فاعل من فرود ككرمة فرود كرمة فهو كريم من بلال شرف فهو شريف من بلال فرود فهو فريد بلال لكن زيقا بمعنى المفرد يتفلقون بمعنى المفرد فريد ميلون ذات النجر سيفلقوا فريد نو ميلو تلاه منفرد دقمو وين مفرد عفوا مفرد ميلون دقمو لك قالنو هذه الكلمة مفردات قالن بتملكتن ترجم سايون ግን ይሄ እንደ ኢጥላቃቸው ሊሆን ይችላል እዚህ ጋር ግን የተፈለገው ፈሪድ ብሎ ሙፍረድ ቃል ለማለት ነው የተፈለገው አበል ተኑን ይገባዋል ለማለት እኮ ነው ተኑን ይገባዋል ዘይዶን መሐመዱን በክሮን ኻሊዱን ረጁሉን ضاربون شاربون ذاهبون ተኑን ሁሉም ላይ አለ ተኑን ማለት መቼም ታውቃላችሁ التنوين هو في اللغة التصويت تصويت ድምጽ ማውጣት ማለት ነው أو الإدخال أقول نونت الكلمة أي أدخلت فيها النون أدخلت فيها النون مالتنا بس إلها تنوين سيقلصوات انتهي بلون ميقلصوات نون ساكنة تلحق آخر الاسم لفظا لا خطا نون ساكنة تلحق آخر الاسم لفظا لا خطا إذا جرموا لي كرانا طبعا طيب السن تاسقبال له سم لاي سيل في إلاي النوانم طبعا الفريدة على دم الفريدة سيل كمفرد وجعل لاي النوانم مالته نوي توبابا يا جماعة جمع المؤنث السالم مسلمات ينون جمع التكسير رجال لا تلهيهم رجال رجال ترون قبطة طيب ስለዚህ جمع እንደዚህ የሚሆን ከሆነ لماذا يقيده بالمفرد بمفرد እንዴት ሊገድበው ይችላል ونون الاسم ሲል الفريد ሲል جمع ሳይነወን የሚል ነገር የለው አለው እኮ طبعا ግልጽ ነው አይደል طيب ይሄ መልስ ይሰጣሉ እንዴ ይላል المقصود به الفريد بلو يقدبበት ምክንያቱ لإخراج جمع المذكر السالم والمثنى جمع المذكر السالم እና ሙሰናን ለማውጣት ነው የፈለገው እንጂ እነዛኞች ባይሆን እነሱን ለማውጣት ብሎ የተጠቀመው ቃል المشكلة እነሱን ለማውጣት ብሎ የተጠቀመው ቃል ሌሎችንም አብሮ አናግዶ ወሰደበት ሙአነስ ሳሊምም ጀምዕ ነው ጀምዕ ተክሲርም ጀምዕ ነው እንደማይነወኑ ጥቆማ አደረገ ለማለት ነው واضح طيب አንዱ ይሄ ወይም ሙፍረዱ አስሉ እሱ ስለሆነ ከዛ በኋላ ያሉት ለሁለት ይከፈላሉ ጀምዖች ማለት ነው ወይ ሙሰና ጀምዖች ለሁለት ይከፈላሉ የሚነወናል ማይነወናል ስለዚህ አንተ ተከታተልና የሚነወነው እንደሚነወን ማይነወነው እንደማይነወን ማወቅ መቻል አለብህ አስሉን ተተናገረ كذلك كل ما ينبع عن هذا المفرد የሚነወነው አስሉን ተናግሮ ሌሎችም በፈርዕ ስለሆኑ ተታቸው ማለት ይቻላል جميل المنصرف قال المنصرف ያለችዋ ደግሞ سم كمسارته لا انتبهوا هنا الاسم قسم لا قسمين مبني ومعرب سم له تكفلال مبنينا معرب يبالال طيب معرب دمو له تكفلال منصرف غير منصرف منصرف مالت تنوين يمياستناقد قال محمد اجوت زيد خالد لازم اسموش من ناجم اسم معرب منصرف ናቸው ሁለተኛው ክፍል ተሙዕረብ ማለት ነው طبعا غير منصرف ነው አህመድ እስማኤል ኢብራሂም ኢስሐቅ ያዕቆብ እነዚህ ቃላቶች ደግሞ غير منصرفዎች ናቸው አይነወኑም طبعا ተግባባን ስለዚህ ونون الاسم الفريد المنصرف ሲል غير منصرف ما تنوين አይገባም ياتي من بعد اسمه احمد አያችሁ ተንዊን የለም احمد على احمدን አይባል لماذا لأنه اسم غير منصرف سلازي على المنصرف የሚለው እሱ ለማውጣት ፈልጎ ነው إذا درجت قائلا عرفت ነገሩን ደግሞ ስትነዳው ነው يعني ወቅፍ ሳትቆም ስትቀር አያይዘህ በመትሄድበት ጊዜ ነው ولم تقف ሳትቆም ሲሆን ነው ተንዊን የሚመጣው خبيرا بصيرا وكان الله غفورا አያችሁ ተንዊን ነው وكان الله غفورا قالكم ሌላ ጉዳይ ነው የሚሆነው ወደፊት ይመጣል ስለዚህ ሳታቆም የነዳህ እንደሆነ ተንዊን ታደርጋለህ ይላል ያቆም ክሳ እንደው
ወቅፍ ያረክስ ሰው እንደሆነ ተንዊኑ ይኖራል ወይስ አይኖርም የሚለውን በሚቀጥለው ትምህርት የምናይ ይሆናል። وإلى لقاء آخر السلام عليكم ورحمة الله وبركاته. قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى. وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا.